Dema xoş bi temaşevanê hêja bi rûmet, temaşevanê hêja em li Bakurê Kurdistanê li gundê Çinêryanê. Em li hêla Batmanê, hêla Qubînê, gundê Êzidiya Elvedirê em gund bi gund digerin û em dixwazin van gundê ge koçber bûne û kesê hinek lê manî jî em bi wan re hev dîtinê bikin, em bi wan re dîtinê wan bi wan re parve bikin, her wisa van gundana gişa bi temaşevanê Çira TV bidin naskirin. Temaşevanê hêja ev gund jî gundê pîrayî, gundê Çinêrya. Mersela ki bav û kalahî di berê digotinê dibêje şînaya gunda di pahnaya rêya dixuyayî. Yani dema merov di herî gund, merov zane ev gund çi xwast, xelkê gund, şînayê gund tê re diçin û tên dest pêka gund dixuyayî. Lê mexabin weke li vê derê dest pêka gundin ha em jî gundê Çinêrya dibînin. Li gor vê rêya wê ewa wê xuyayî tu şînî di gundê tunene. Mexabin û sed mexabin. Gundê Çinêrya temaşevanê hêja û bi rûmet, ew jî girêdayê Qubînê, girêdayê Batmanê di berê de ew jî girêdayê Sêrtemûn lê vê dema dawî ew jî girêdayê Batmanê. Gundê Çinêrya wek ma got gundê pîrayî. Heta salê 1995 ev gunda jî bêtirî 20 malbata tê jiyan dikir. Ana jî bixwe gundê Êzidiyayî lê mexabin malek tenê tê dimayî. Ew mal jî jê dibêje mala Hemê Hecî Meyanî. Niha em ê hewl bidin ku ew jî li mal bin, em ê herin hinekî dîtina wan bigirin kar rewşa wan çi ye. Gundekî go berê 20 malbata an jî 20 xanî 20 avayî go xelkê tê jiyan dikir bê çiqa jin, çoxa mêr, çoxa zarok, çoxa heywan, çoxa mirîş ku kûçik ku ker û her tiştî yanî meriv nikare bi rastî jî van tişta bînin ziman çoxa tê jiyan dikirin, ana du kes tê dimanî, yanî mêrek û jinek tê dimayî Hemê Hecî Meyanî. Ew jî li gor me bihîstî dibêjin hinekî rewşawanî tendurîstî ne baş e. Êzidiyên bi rûmet temaşevanên hêja, yani em şor hinekî li ser biseknin rastî jî gundekî Êzidiya pîr du kes tenê tê dimanê, du kes tenê di nava vî çiyayî de hawirdorê wan rojhilat, rojava, bakur û başûr. Ev der bakur temaşevanê hêja, ev der başûrê rojava, ji xwe rojhilat, niha sibeyî jî rojhilat li vê hêlê. Hemî der û berê wan çiyan e, gundek tenê li vir malek tenê tê de ew mal jî du kes tenê temaşevanê bi rûmet. Mala Hemê Hecî Meyanî, enzam navê pîreka wî çiyî gem bigîn wê derê, em ê navê ji navî jiyê bipirsin. Temaşevanê hêja, ez ê hêdî di xubara nav gundim û em hêvînê em li tiştekî ew rast neyên ka ev can ku camêr duê derê di çawa jiyana xwe derbas dikin. Xwezî na destpêka gundê me bi zaroka jî baxiviyana, bi jina jî, bi mêra jî, her wisa me heywan û darûber bidîtana lê mexabin kesek tune ez ê bi tena xwarim, em ê we parve bikin hevalê xelîl ka war em biçin. Temaşevanê bi rûmet, zostiya, em niha geştin gundê Çinêrya. Temaşevanê hêja wekodî bê çixwastî em jiwê derê birê ketin hatin heta vir, me tu kes li pêşiya xwe nedî, kesî ji me nepirsî, kesî ji van gundiya nepirsî, negot rêviyo tê kurd here tê kurdî tê, ka hinek ava cemidiyan bidin te berê te bi kurdeyî, tu ji kurdî here tê herkî derî, kesî li me nepirsî. Mexabin û sed mexabin temaşevanê hêja bi rûmet. Ev gund xwedê zane bê li vê biniya gund an jî li vê derê, an jî li vê derê, an jî li hêlek gundî dinê bê çixwast dawet û dîlan geriyanê, çixwast bûk li vê derê derxistinê, çixwastî mêvan hatin û çûnê, çixwastî misafirê ji dûr hatinê, mêvanê ji dûr hatinê, li vî gundî qesidînê, çixwast kes hatiye li vî gundî bûn û mêvan
او چوخاسی کساج وربار کی چونه لید دما داوید مخابن تماشوان برومت گنده چنریا گنده پیرا یل ودری و کم دزانن روجا و یوجی ماگوت گنده فقیرای نزدیک 6 7 کیلومتر اف گنده چنریا خیر خودل تبامو روجا تبخیر خاوین تو چوای تو باش خدیو کن خدا خدای نه باش چما چی حالتی چی دو بده چما چما دیشه تو نخوشی یعنی هری این در خودی تاوسی ملک بتره خودی و تاوسی ملک ششم گازی اتواره خودی و شی خودی و تاوسی ملک تجی برامه نکامل شب کن مامو کافس از پرسه کشته بکن بری ام هر رونی شخو ام میوانی تنه گندی کسک تنه کسک گندی نما ایشته پیوه ناوی تب خیر مامو محمد آبی محمد خالی محمد نها از کتم گندی چنیریا من تو کس ندید مزارق ندیدین، مجن ندید، ممیر ندیدین. کس تو نخرابه؟ چی ما خرابی؟ کم چونه آلمانیا؟ چی ما کس نایفر؟ ها؟ کس و نگر نای گندی خشی نکن. اما 16 سال ابتدا دادم. تماشوانی هیچا 16 سال. مامو محمد تنه دوی گندی جیاند که. زارق نه این باته یعنی خود کسی زارق ده پدر را تن میش بود دیا خود تن قیسکه بود تن بالی بود زلیم دیشن اف مالی دنی اف خانی دنی کس پنجی مال بخیر او چو تب چون آلمان پنجی مال ها تماشوانی برومت ببورین مگو بیست مال گنده چنی ریادم دوی جی پنجی مال پنجی شنایی وی گندی پنجی مال بات دوی گندی دنی بله تبوله کابل لبیر از ذهنك روني ما ذهنك برسيد نيش تبك ما ذهنك وسط ديامة كم شاكش خورا شكل؟ كم أهل فيدري أمي الفيدري روني ها؟ أم هر جور جور كل باتي خالي هر سردار كايا الفير كا أمي الفيروني أمي الفيدري روني سردار كرسي أبيري كرسي أبيري كرسي بس أمو تماشوانی برومت وقت ما گفت یعنی امبون لی گنده چنیریا میوانه آپی محمد میوانه پیر محمد لی سروی حال خود سروی تندرستی خود و کودی دید بیشه جانه میدهشه کس سک جوی پی و هفجی ناوی الویدره پی و نمایی او جوی حال خود چوجمر آوی بینه چای بینه که بچه بین تماشوانی برومت ام هیدی بره خود بدن ویدری که چل ویدری هی تماشوانی هجا برومت راستی یعنی از نه مکارم با آخرم لی دری که چند دایکا لورنال لخستنه لی تندوری به چند دایکا لی دری نال لخستنه چند کس لبن وی دری سکینی خوش باران پاراستنه چند کس هاتی لی دری چند دایکا لی دری بانکری گویی کانی رویو تو در باست به کار پاریک نام بخ یا جینک نام خور بف تماشوانی برومت اف در امروف کاره ببینه لی براستی جی زمان و دل تیری ناک امروف چو بیجی گره که پرتوگه که امروف سروانتشتانا چیه که گره که دفتره که مزن امروف را به امروف رای پینوسا خو هیدی هیدی کفر بکفر لدور آوان خانیا بگاره و بنفسینه آنجاک تیری بکه یعنی چاوی مدبینه براستی جی زمانی مناگره تماشوانی هجا لوی داری لوی گنده چنیریا ام دبینن همه بونه کابل وقت نها اوی بخوشی گود دبیجی اف درا بونه کابل تک هست دبیجی مخابن دید نمایی زاروکی اوی جی دبیج بو دایکا خود جار نتین سری که دیدن ما لآلمان اوی جی دیجین دبیجی گتین نه ده روژا حفته که دیدی الوی داری دمین نو دهرن براستی مروف کار هر تشتی ببینه لی مروف نکار بین زمان گونده چنیریا جیواری ایزدیا چما گلو ترکرن بلکه مروف کارو بیجی چما تر کرن ام نا کبنوی دیروکی جی لی چما ونا گرن هری گرنگ گو ام سر بسکنن چما ونا گرن خوزکا مناوی هر کسی دوی مالی دوان مالاد مزانی بیا ام هر که بدنگی که خورت بانک را بلکه هنکا لما وگران دا و باحتانا هنکی روشا حال خوش مر بگوتانا روشا گنج مر بگوتانا بگوتانا که چی نیریا چی بو او ناف چما لی ها داین یعنی ام نکار کسک الورتون گو ام پرسیج جی بکن بیجن چنیریا کینه
چوانه کل ورژیان دکه چی ما نوی چی نریایی مختاری گوند کی بو افان چطانه همون مخابن زی هول بدم گه جه اپی محمد وانتشتانه بپرسن گه او جی کار به جمر برسوی بده تماشوانه هجان ها مهینه که هی دیسا وان مهر جور جی جور دی جهنه که وان دیمانه بور پاروه بکن اوال خلید جی هسترات باری نوراسی وان دارا چاولید که او جی نه لی مخابن او خاطره که گند گمرف نافرد میشه ناف مالارد میشه تهی مرف هر دهره جیه کی دناف کلانی گند ره لی جبرگ گند زودی کسی نمایی زدی پازده 20 سالای تنمان حتی او خاطره که دناف گند جی گش بونستری پوش و او امنکارند نافان خاطره کاری میشن لی امی هول بدن جش دری گند کاجیگ خالی محمد کاری تیر درباس به او چه درباس به امی جه هول بدن ام دوان درار درباس به نهونک دیمن بار پاره بکن. تماشوانی جواب رومت پیر محمد شونا باهی مت یعنی. اوی بخوشی چای چیکری و آنی براستی جی امگل کی بر خود که ون گجامیره که اوی کس دمالی دتنهی اوی چوی چای بدست خو چیکری و چایش مرانی. کام بچن رونی. کامر. کاتریش کرسی بیم. نه کرسی هنه کرسی هنه آب ور با کرسی هنه ور. مگو امج آلمان هاتن امی چرا تیوینه؟ ایم سه چهار راتن خودم چهایی تربی مگو هنگی ام دورما گند بنرن دورما و بنرن نه تجربه نفهم دکی و نه کاری چه کی اینجا بوشی چی ما کار وظیف فهم نکنم چی ما نکارم چی اتفاق نکه باز خزا سال از بر دمو پنجی ماله من ورد دکاد دم علا به هنوال گونه خونه چای جمع را خور بتن نوبت چه کی ما سه سال تا بر چهایی من نیجوش نیجا کروش کی فایده نکی یعنی آنام دیمانی هم بگرنم چشتاش تا پرسن فایده ایتو نیی اما 16 سال هم تنه دادم من پنجیم هم گنده وانه اما 8000 دونم عرض آجو و چنه بیچرد کت خبری که خوب چه آلمان و البری بتنیم بتدبه تو آبشینی بتدبه تو آبینی به من نابه بلکم به نابه جابو چی هما حدی حتی صبح از اشترا خبر دادم چی رو که مستوی عمو بیشه مشترا چی رو که بیشه جا قروب شکل این سردار که دهنه که تگو شازده سال چونه بپرسا جه هوا مگو رحمل باوی ته بری 16 ساله بری 16 ساله افدر چه بو وقتی گندی گل وربون تشت تنه بو تو گا گا جوت کرن و ایمان فاقش آوایی دوری حضورات ها آوایی گش خویانه گبونه کاویل کسته نمایی ما گلو کس نبی میورن وخانی خودی سا شین بکن او بکن کس نبی جی تو چما شینا که خو ایو ایران شاره توره تو چما شینا که نه تشت بلچانه راست که سورم چی گفت کیل ول؟ ای آمو کاش که پرسه رحمل باهیت اوانی تنافی و انگوتن اف جامیرانا گلو جارا تیم باهی اون جهت چیمان شاد بیشی نه نه یه پرسه جلو جارا شاد دستان او نزنه از خواست زانه گفت یه میله چیمان زانه به خواست یه میله اف شاد دستان البرم که ویش ما ناتیه خوی عرضه بین زاده خوبه چنین بیشتر کتیره بریگا خواست نه شو املك ما قاطعش انا كر املك قال قندي دغريان ما هنا كي مختاري قند نو بوش دغر بابم نو نو بوش زعمتنا خويا شو ما بوش قالو هاي هو انا از بيجيب تيف خيدي لا لا كرم بكاز نا خيدم باور بكاز نا خيدم از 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 هیچ نخیدم از از نه اتم جو وی دری ام ام وان دی منا سرابی کی وهاتی از دیا کی جا از دی؟ از دی ایم ای چرا تی وی تلویزیونی دخوازن جبو افراو شاگون دوی بلکی خلکی مل گنده خوب اگرن دوی ما یعنی نشر مبراستی جمد بیشن چو گنده هنه نه گنده چی نیلی کنی؟ خلکت اوال جزیره شرط که نوینه بین ازنی نوینه به ازن بین ترکی او شر الجزیره و الکوانه شنگاله و نوینه بیا چی نیلی او دوزده ما نوینه به زیر ده روژا بین گنده خوب یکان ها حسات هد کن که تو چوار بیشه چی بانگات چوار چی پیره می
Babe mezi çiş sebebi ama tedi bilmiyor. Ama tedi bini benci malte de tevlibat al Almanın. O ama şazda sala şazda hazar habe vakat atıyor, girtiyor, le dayıyor, çuvat tıştaktırlar. رحمة خدای دیو باهی تبی. هتچی. اما اون وی داری مال باتا و تنی الان بحثا گندی آن اون خود چند مال چند برابون وی داری؟ میشه رگو پنجی مال از دیه من برای من برادیه من خارجیه من آبایی خارجیه من. تی دبون لی دان دب یه بردان چونه نای. دنیا آبایی بنای. دنیا به من شما رنگی نای. نای. به از نای نه حتی مالی بین. نای. ای که ارا از تیش تکیش تر بیشیم گلو چه ماده ترک نکرد تو نچو از و ده سال ورمام اری تو چه ماده و گریت تو هات و چه ما آون هاتن نه تو چه ما هاتن سه مال بر هاتن ربیان ای تو ده سال ور داری ما نکت سریت آلمانی نیت هات چه ماده هات قلوشی که نگلو کتای ویگاز ماستاندن قروشی گنسل مگو گندی هر اما چار مالا نیخانه گندی مل دستی منه چه اما هاتر غویان چون ما ابتنی یعنی هکتو نه اتبیا آنا اف خانی تیش چوبو اف مالا تیش چوبو نور هکتو نلوی داری بیا اینه تو واقلیش که لو ما تاتی تماشوانی جا براستی جی کلو درده اپو پرگران دلیوی تجی یعنی چی مو پرکی خواست کرد بو ازدیاتن خودش ترازی نه ایران شهر نه بشیری نه رشکوتا نه توری نه من خطه ازدی نای ازدی فلا ببلوری ازدی نای نه آخابر چاوی مراحتن جیبا خوده نکه نه عرسم اون ساله که جلبان بلوکن ساعته که او کیوا مضاف آزی اون آتن لی حچی املت ازدی آنه سری جیرتنه İnsan ekbe mesela yürü pas, hazar pasayı. Kuşval berse ne be seri be ne gerine, güle ne ko. Eme izdiye seri tine. Büçük tine, mazın tine, zılam tine, rispi tine, şeyh tine. Ev hiret jipirin. Babi, khabirat. Ben babi te. Khabirat, seç abi min ev hiret pirin. Ama serdarır, ben bitirme babi te. Milke kiviz avyetine. یعنی یه خویی من که هزار هزار و پنجصد هزار از وان است که باب و کاله ما آم جل برگون دیه ما بود جل بری باب من واشان دیه و دری باب من مختاره وابو جوارا گون آوا کریه چار کرو شوگ بود یک ال باصور که بود یک ال زرجل بود یک ال سلی وانا بود یک ال دبی فراز زینی کال فراز زینی کا بود باب ما توبلمش کرد علوی سبید وانه بود با عقل بود تا باب من گو حجیب خودی کوچه لی زیوی کتن فقیر آخر آبو و که من سلام و قروچا با من گو خاله علوم شاب کن دکا ابی اول بریا حبته هشت سالی تی ده تاپو سنابه وان که ام بره و توپلامیش کن که ام سنده کتی شکل با واتنه وقتی با توپلامیش کن آنین رامتی که الکیوی ایوی تاپووی هوو رامتی قال که سمی کور چاوی کور بو سه چار جوان سنت تاپول باوانه بو جوستان دنانی قره قولاشمز چاویش از گونه لطفی چاویش شیشک بخلقه سورده که لرزه هاو قضل میاوی هاو ایجا زاب جو بابیم حست کر بابیم چوباله گوته گوخم تانم اوا گندیمه یه اما تدبینی بازارو می ازدی من که فقیر اول که نیر یا گندیل با منین او کچری زیوی وطن هولک تزا چکره اینجا هولک چکر بود دستست سیست هولک جشی حتا با تمامه تب کربونه هولک پس خواهید کرن دوار حشا کر کوچی کما چه بیجی خواهید کرن کوچر بود زوزان داتن ملوکا عسکش قرقولاش که بشمز راکر او هاد نامی مثلاً وان حجی عثمان و حجی رسول بود. گو حتی سویه واره. از هول که کلمه دویلیم. اوجه رابون چون فقیر آوا کرن. مثلاً وان کره علوه سوی بود. این رامتی شکری و رامتی احمد و رامتی تب چونه یعنی جوا جوا را دگو تا سویمه. جوا را ها. بطر با بابه تاوه کمین اف شازده ساله
ابو دیا خو باوی خو فقیر خو اید کن او کرکرا که وشو جند تی دجی کسی چا که وینه خو دی نه ایکو نان خو ده اب ایکو خل میوان خو اید که اب ایکو خلت مالاوی اب تو چا چاوی خو ما اب الیا پیرمه یکی بچیک به چیکاو یه به من بر کار کرد وایم که همه دوی حضور های پیس و هر کس یه بچه پیسه پیرم شوته جان قلا وان گوندا کر نه گوندا انام د بجن تنه فقیر او چنیر او وان گوندا انا حتانی به وان گوندا د جام چون حتا الحمدونا ام وی دریز چون لی اف گوندا بری وان جی انا انام د کیرا بجی انا رحمل بابت ام گیدو کر در واسم گیدو کی نه نه تیش و داری و مثلا المان تیش کیرا بجی هوا تل با منی هوا تل چنیر یی هوا پنجی مالته ده بو تیس به اری و مرویم تیش کیرا بجی ته کین هاست کی ته بجی کی مرویم کی نه تنهاست کی؟ وی تلویزیون در کف تلویزیون گیشه ببینن بر تلویزیونی کی تلویزیون افرنه؟ اما پنجی سالی چونه لالمان کی تلویزیون افرنه؟ قیه شب یه تلویزیونه و کشتنه و گرتنه و گند خراکرنه و هلشان بونه نه بینن ایش کی رو بشین؟ ایش تر رو بشین؟ Osmani Brayte. Dev dehre hayata ujeve ya ana. Osman. Osman Brayte mi ne meseli? Hani? Ha. Ama o televizyonu ne anır? Ne yapıyor? Öyle tabi bine. Do ne yapıyor ki bir haber o? Ha, Osman, Süleyman. Hani. Ha, Süleyman Rıçpiye mi? Ha. Ka silahı hoş varmış. Öyle tabi bine sen televizyonu. Ooo. Silahı var. Sen çabı hoş bir şeyim ama. Şu oyu roca gibi bire. Kız dünyayı namini. Ama İnsan gerek ya çar camiri o kadar bir zamana keba insanı. Çıma kaç hoş mu rıttı yine? Kabrı ne ha? Çıma asi kilo mu? Çıma nece aferim işte. Ama şazda sana tabi gül muhafaza ki niye kesek ne kati? Ta ne iş çivik sarı harı. Eğazı bimrim. Ama ana hoşum azı sabi bimrim. Eydi sakal gıbeti kebi. Kana. Ali veli kaya. Ama di sakal gıbeti kebiş kurum be. کبه خوش آخه سرداریم چون زن آخه کودا کبه خلو بر جوی آبی همه پیر پیریم زاروکیت هنی زاروک زاروکیت خلامه تا من چارکش کوشه کرد که من اوجی لالمانم ای او چهاتین با تو دهار تگو تگو چه؟ یه لاتین از چنین باز دیا خواه قیزی کاتو ولی کاری که سال نگاتینه. این ملکیت تابوی تلفر هی ملک ملک عرضیت ملکیت هی تابیت ای عرض جغینی خانی جغینی جی خانی عرض. این ملکی که به چیش بابی وان زیاد از کار میم وان. نه نه مگه تو چهات دوباره خود که یعنی راکرین و دانین. یارا من. دوباره تا چهات بی تو چهات دوباره تا دبی. تو چه عرضی راد تو چه چینه تو چه آخه خودی دکل ویدری تو چه آخه جیان آخه در باست که کارا بازی شروع میدیم اما اپی ما بر خیلی کارا سردار نه نه مگو برا سردار نه همه استو نتنی من استو تنی ها شفی دوری آمین ها پرولی بلی نه تماشوانی برومت اف در انباره گنمی آبی حمی پیر حمی اف گنمی ویدوی انباری دی مگوت مجی پرسید دباره خوشاد که از آنیم دری وی انباری وکر ریام کن لی مخابن هنکی تندرستی اوی نباشه و تنی دمالی دی تنی دگوندهی اف در جی دو هر دوری چی نیریا هر چار هاوی دوری چی نیریا جی چی آنه کام هر لی انباره دی نبینیر Ops. Çiçek. Afçan don mahat. Afçeta. Hadi, mudasa du peji donum şanı usada. Tamam mı? Falan çiçek fazla ton. O diğer ton civanın sonra kene ver. Tahminata ve kaçan ton verdi ama. Ne verdi peji ton he? Peji ton. He. Çiçek don mahat ye. Tam gota sulu veli donum ki bu. Sen de fazla teje frot ya ma. O fazla yo da yo da yine ver sobra.
میکنه شوال از صبره تا چند تون هلانی نه؟ والا ده تون هه ده تون؟ شتوفره؟ اه تا پاییزه تا جوت جوب کیو تا دیمو؟ گرم تا توف تا کریا آن تا هلانی؟ گرم تا حاضر کیو والا ایم نی پاقی و چردار خود من پیش تون کری چاو چاند کارید زادت کی آهنگا کوت ده فروشی آن ده بلگه خچید کی آن؟ بلگه چی؟ بلگه چی ناکی؟ جبوی دستکلام آرد نه گلی کری باوی منیشت یعنی وگه اون تشتگی ناستی؟ نه چی ناکم نه اولا چی ناکم سرداری بازه دوده کتو مگو که کی عالی کاری اتت که وقتی توان شتاد خوی دری ویگن می کی عالی تت که ملیار و نیف داز دار و بیدال یا به بیرا دا بیشنی حتی جی موتور چه دخلی هنگا بلند به اوی که گری قالان جی به بیرا دا بیشنی هرا دماغا بفرا اوی ها جه بو اوی گنه منه ماتورات هی ترکتور هی ماتور ترکتورم هی وال بیداله تا دو صبر بحشتیم چار میلیار هم کریه وال بیداله تو داشو این کس تو نه هزی باجام چه فیره منه و چندنی کید که گوانت تووی خطو بیچینی کید چینیشتر عملا دگرم فراد مواد بنا ساعت در رشین و هوا همین زرامنو دیار بکر داودیه داوود اون داوودینه ها ام لود مان ای زاوات ما داوودی وله ها جندی او و ناس کر جندی او او چه چبرای و هون اپ قنجو از وا ایشانه کم تو ناس کر به پنج جار یاد ما داوودی اره ها ایت دو زماری تو شو داوودی چی گلو ام چونه داوودی شام چونه یار بکر بود گوند که زیاد داوودی ما گومر ببینی کا ایشانه وان چنه چوانن وقت ویگو چوا می وامپریوری ها چوا وقت کس وک تدی نیوی جه قلمی بول سلما مو بول نیوی ما بول او نیوی ما بو از دین حل بول اره والله تو چند جاره چود دیار بکر چند جاره چود داودی نه مگو پی دیار بکر خود دیار بکر داودی بی جاره چو به از چوا ناست که بول اره ها ی آنا تاکا. همچی همو جندی همو خوابی کنجو همو از داره بیشم. اما چه خاطر ده نم تم ناسکی نوی او بیگان میرم چونه. ام زاب چونه داودیه. از پرسه کشته بکنم. زیارت هاوی. ها تاکالا زیارت جکر پیر داود دور هبو. داود. گلو داودیه بری آ پیرا بو وقت چنیریا. یعنی ده. با پیر زرا برای با همه مزلمه مه. پیر داود و پیر زرا برای همین رحمل بابیت نه با او جا با گورا بابیت پنجی جاده چومه داودی هره ها او افشوال امامه اون چه اون چه اب سواریت چون و پیاد چون چه وقت چون کرو هم دچون باطمانی هم کن ترینا پستم چون دیار بکر هم کن با عربی چون ایا چناره هم چناره شکن عربی ما عربه کرد که دیگه دم چون داویدی ریچه کریبو هم چون نمکن کانی پیرامل کره پیرامل نه نخوش خودی کن سپشتی رانه ویش کستی یعنی کار را به ایگه آنا پیره نخوشی تو نخوشی اون چه در تختورا اون چه ویدرین گره بابه تا با اما سردار دانه اما دو سال آجیه نخوشیم ای هستست توی می دسته پشته اینی کام همه تختور جی هره ها تلفونی و هنی تلفون تلفون هنی تلفون تلفونی هاته کنه خطابی هر تشته انا خودی نخوش بکنن اون امبولاس ما امبولاس اون تلفون بکن کارو ور ویدری با کارو بیده تی خیبه بجی کس المال کستنو ها از هرم کس المال تن لیبرنو ها ایجا که انا کار تو نبی چلا وقتی زرستانی بارانتی تو وقتی خود چه در باست که تو تنیل ویدری تو چید که؟ الله سنیم گروه بابت از میلیاره که میلیاره اونی به دارکات کرم و صوبا مه هم خانی در رو کرم خانی دمه تا
تلویزیون هست یا تلویزیون؟ تلویزیون هست و چوب خوازیه یه اوجه یه سردار اوجه یه مناقه نکه ایکا در خوازیه تا زاروکی تا یعنی بانک که نگونده وطنی نگونده چی نریه تنی او گونده ازدیه گوالا بونی جرک دیدی ست چخوط آنا گلک تشتا آنی زمان ما وا دبه قیها دبه ما ها دبه و گش قابلی خرابه ما و گش خلکیر بمینه یعنی آنا تا بحثانه گوند کر گونده ازدیه گونده که مهه دوشای از چوم دوشای؟ تو چوی نه؟ نه اینجا خواهی ملکن ده هزار پنج هزار شش هزار دونم عرض عرضه سواده همون جی قابل دوی که کم ده تا دیدیش خواه دانه هنه که عیبرانی دو پاجوار را پاک جا دو شایر را خواهی ملک پاک جه را این که داجو دو چنه دو پاجه را و بین دو قروشا بنا بری که و برا بنا نالمان ها یکی من شمزی زارو که وید خلامت به سه چاکر که بیانه ایجا سونا باوان گوه همه گونده و خواهی کن پینجی دولم عرد نردانه وانش خورب کن ازاد هر زوش یه رویان آتن او دانه عیبران یا مرکه بسلمان دا جوش خورد دی دوه بسلمان یک آوان دی پاجه را و یک جواره امگو و 16 سالت 16 سال تو تنی الوره نه 16 ارتا تو کردی وی داری مسلمانی وی داری ارتا تو آن چهایی نه جامعه را جواب و کلا به من و حبدن زعب جمع را باشن پیشتی باشی و ایجی مالا آخه هنه مالا خلیل محمد ام خال و خارجی هبن پیرکامن وان خواهی هبه اینجا او جامعه را جمع را باشن جب توسیه وان کسی کاری جمع خبر بده کی خبر بده گوه واجد کن اره ها از بیجمه کوری فخردین بیجمه سلیمان بیجمه عزت بیجمه کی جانی بیجمه سردار نحقیل مکیجه یا گوتن تقیم ده گوتن ایو بوی جی باران لینه اره ها او سایانی خواتا وانه ها بلدی باشخانی نه ملت وکیلی نه لانقره کوری فخردین ملت وکیلیه او کره سلیمان جل باطمانه بلدیه باشخانیه اونا خارجی بینن هم خالو خارجیه بین سایا خودی بسری و کسی کارن مخبرم ده تو خوازی قارا چی بکی چی تی بیرات همه آنه تی هنه که شون ده هره تی بحثا پینجی سایی انا خوشی من زیبید که معاشته که ابو بشتر خبر ده و چا خواب خود چا تصار بو رحمل باوی تی باش گلی که سپاست کن تیشی حتی بگم اگو بس از دیده خودی زاروکی تبیه لی رحمت باویته ازدینه امج آلمان هاتنه ما خواست امور نگونده چی نیریا ام هنکی الحالی تا بپرسیم به اون چوانه سر جوا اون آتن سر آتن اون جاله کی بینه کریم اون جاله کی بینه ام ای تلویزیون ها ازدیانه ای تلویزیون ها نه تلویزیون ها ازدیانه ام هاتن مگو خم نگونده چی نیریا بنرین به اون چید که این به حالی وچنه چه ما خلقی مشگون در کتیه حالی ما آتد بینی از نکام را مسخر هم نگیمن نبا سال کش کستیه و ساخ نابه یعنی کام هزار جاری جبر و بر راده بم اون سچاوی مواتن حوجه ناکه دایی تجبر ما فرابه امی جبر تا فرابه این امی دستو نگی تما چکین تو باش خالی از نزانم اشی موزی چویه ام زاب خبر بدم تش نابه ای که تو چه در تخت مگوت دایی تو چه در تختور ایک تش تک چه تختور تیم تختور شخوا ها جب کت دایی ناوی ته چی بود دایی ناوی ته؟ ناوی من خمه یه حتی ساخ من برا خمه ما خم دلی مده بنا اولا دایی شالا تو خمو دردان نکشینه زاروک تیم باته زاروک جالمان تیم باته اولا زاروک ناین چی ما ناین گلو؟ خود نزانم فیوان نای
دیانا مهوی در چنیر یاد نرین خانی کش والا بونی مم دویجین شخون ها از برتن دوری جی سکینی و منه که بجی کلو درد و اکشان دین مگو بچند زایی کار ساد مالی تیزه بو بنی روی جا لکابلا صبح دو سوا کوچا یش خورا بینی ای پاز خاطر پیرینین جامعه را خود دایوان دایی چند جاراته او دایکی وقت اوندوان ریکار نوان مالا رو چونو حتنه که چند جارا رو چونو حتنه کی آنی اویل در کسک ناتی کسک سمد ابا 20 سالا از او تنینه پیوان نای سلاوی جی نادن نادی جا او روز کتی او ریم تواسب دا قلین ناین او چونه برا هما اویل وربن امیانه کری کری دیخه اف بی سالی وان ونا کردن دویشن اشتر سار ناین لما اون دوی داریدن چشکتی نیی؟ بین جوت خواد کن و دیچن زاد خوالتینن و دیچن دای خمی وقتا تا گوش خوب بیست سالا ورده تو پیر اون تنی مانه زاروک جیناین و گندی گش ورده کتنه به گوا جانا تلوی داری رودنه و تو الوان خانیادنه ره تو بری بیست سالا گوا تینی بیرا خوه و هنه که هره تقاله و رحمه الباوی ده نه شیم چوه کره دیا خواه شیم چوه ما باس نکم چیتره کریه میای تیده بو کریه زار را جیب تیده بو جو تو جو بارو و بندرو تب چو تماشوانی هجاب رومت خمی دایکا خمی دبیجی تب چو هزار زاروک لیلت کت هزار کری برخی کو زاروک و دوارو او چیلی کو همه تا چویجی آتا دید دی جی ده هیشتن و لیدان چون برا جامعه بخون شخاره خود جرته کم نی شخاره حیوان خواب جیرینه نو بخون دای خمی ما بانگاتا جوار موانی چونه ما گلو نکارن همه سالی جاره که ورین خانیه که خواه باب که این جیواری بابو کار سده باوی وان باوی مه دوان گنداده دوان اواده خلیان صد باب تیده چویه صد باب رحمه الباوی ته اما صد باب خواهم نابی وان ناست کن تیده چونه پیه کسه که نای سلابه که نادمه دیجه برا ما برا بنارن او جی بمینه اما برا بمینه بمینه جامعه را کوچرش خواه رای پازه خواته ده خواهی کن و بچیرینه شخو گله گنده ایزی افعال ابون کسته نمان ها کوچر او کتنی نوسا اه خلبال نایله ها شخو مگوت از چون سروه تندوری حوالیم دبیجی دبی برا دایکه خمی هنه که بیتر بحثا تندوری بکی دای خمی رحمل باویت تیدی سابه جی او تندورا چو قاسی تا چوا نا لیلید خیست تا گو تا کیاتی بیشوانی و دی سابه سی بابا و دی بابا جی سی بابا جی حتا دنیا خران نبو سنان تندوری منان تندوری دیدا گو او آلمان چی بو آگر گرتا چنیریا آگر گرتا گنت گو آلمان چی بو آمه جار پیره که که رایشتا ملی خو دای خمی قیز و بوکیتا جی نان لوی تندوری لی خستن گلو قیز و بوکیتا حالا بگا تین وید جارا که بین ورزی لی دن وخ حیوان ها دیجون خراکیر یا کوچه را پازه وان تیده یا دیجون گاوی هم نل برن خراکیرن اره الا نان لی دانه انگه دنیا که جامعه ری وکه وجه خوارنه محی جنبالی کره وی زب او پرکی دنو بیوان جویرام چو سه چه سال داد نویده بر پاس کریم دادن بر پزه گندیا دادن بر پزه گندیا کریه پاس ده گنده بوی دوارا کریمات و رجوت گاوی رب عالم عیسی نه جا به خود جه دستینه نه لایق به خود جه دستینه نه به خود جه دستینه قای گند بو دای بری مالا باوی تب خوشی دوی گندی بون
روزان رکنی وان چی بوین ستر حد یغتنا ادبرده بونه حتی آنها دبینی کابله بلی یعنی تیجی زاروکتی خوش بی گوندی در باسکی تب زاروکتی تیجی بی گوندی والله حزار قبل زاروکو بر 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 خول بر دوال بر الهویدت کتن اره کریب بازاره که سر مال ماکینا شیریاد دویا قیت سالخا کریه پس ادوارا آدم زبردان چون برا او سهر دای خمی مگو تا روش که باور دکر اف گنده چینه ریا و اف آلا بود تجاری باور دکر گل دنیا وکا کارکو برخکا قضاروک تیده لفت کتن بیست باب تیده چونه چه بیست باب همه از نابی بیست باب خزانم تیده چونه آتد بینی دبجه بردانو چون روزا روز ام ملت هاتیا شیخ و پیر و مرید و دنابا ابده سرحد آتنه اش قرشتی آتنه شال دیران آتنه تیده جویانه ست سالی تیده اوکن آتید بینی دبجه بردان چون کرد یخه دای نه تو تنه کار به مشهر خواری تو کاری نگی من نزانم اما ندیم گوش کستی و چونه تختور جی ساخ نابم آها چالا پاده چم از این وات ما باوه ملوی دلوار رهند این کارم چونه تختور جی دجارا چی نک اون هزار جاری بخیر آتن اون سه سره من آتن اون سه چاوه من آتن کره من اون خیر خدی آتن اون شکر آت بن اون شیخ بن پیر بن مرید بن چه بن اون بخیر و سلامت آتن اون سه چاوه من آتن تایی بریم خاطرش تا بخوازن بریم هرن بانگ اکتی جوان خلکی میگه چونه در جوان گنده بردانه و چونه در کتنه دولات اوروپا و دولات غریب و غربت در کتنه کات بانگ که وقت دایکه که دایکه که بتنه بنی وی خانی ده کات بانگ که دایکه خمی و چی جوار بیجی و چی بانگی لوان زارو که چی کری منه زیده ربانی و هستیریه او درا کتن ازی چی بیجیم دوی منا گرس خبر بدم دلی منی تجیه یا نجم بس خبر بدم نجم ببین بیرامون ارکی ما طور البرداری بود تب چو برامانه بیرامن زارو قبل زارو که اره خود زانه کتی مایید کور بدر کتنه هزار سالی اشکر اشکر بید
هات تلفزيون ازدي اما قوامي اف قندي فارا بنا منك اللي بقارين راستي ما هات مي روشات اجدي از برغم جيم بو دبابي تيو يجي الشيخ بيرين مريدن لا مريدن از مريدن ارجي اهوالي مجي مريدن امريدن سجاوي من سسرين امجي افيد ايدرين اللي امجي المان هاتن ما قوت تامين سجاوي من سسرين امجي لالمانن گریم کار گند کامار کام. کاتش کی چهار کی آلمان بیش هی؟ نازی چی بیم؟ نازی بیم چی؟ اولش خواه کرد نه چونه؟ این سویت دسما این یه بمرن اما لی بمرن. تماشا وانی جواب رومت براستی منت خواست ام کلو دردی دایکا خمی بین بیرای کلو دردی و تفرکن لی ما خوابن دایکا خمید بیشه. دکه خمید بیجی از نویم خمید بی درد و خمی میجی پرن هم قاسی از قاسی ساخ بیم از ساخ نامینم برا مالو رو بمرم ناچم او قادن یا ناچم رو بر و کبرا بمرم کلو درده دکه خمی پرن دکه خمید بی او جب خوش باب و کالی خود الوری و زاروک دیا خواه یعنی شو تشده دکه خمی بحث کر نه حوجی هم دوباره بکن پیوسناک هم دوباره بکن لی براستی جی دیمنه که گلی که خمگین از خود بینم و از نزانم چه برسوی بدم تماشوانی برومد دکه خمید بی ناویم خمی لی از جی بخم و کلو دردار رو برومانه برو برو مامه دایکا خمی یاگو گنده چنیر یا همه لحف دخست یاگو زاروکتی اخوه لور مزن کر بوکانی اوه لوی دری در باس بو بنانه تندوری به کل کلی دو برون و شیر و ماست و پنیر لی مخابن و صد مخابن ایرو اف کوچک اف حیوان اف بارکونا گودای لی رودنه دای خمی لی رودنه لدای خمی بوی زندان دای خمی چې نګي خوږی بوې نګي وځیش کستی نه مکارې ژوند کوشکا خوږی دا کاو عرضه او هنه کې بینا خوږی فرابکې یعنی نه بر وی اخو نه مرجی دای خمی دې سکل درد خود بهږي او وا خود بهږي تماشوان برومت یعنی شروع وکړنا وی چشتي ام جوړ دهلن ګنده کې وک ګنده چنیریا سی چل پنجی مالی لوی دری جیاند کر بیتری سی ست چار ست کسی بلکی پین ست کسی جی لوی دری جیاند کر بزاروک و جن و میراو ای رو اف گنده چنیریا دایکا خمی تنی تیده مایی دایکا خمی جیب کلو دردی گران بدلی که شوات بمر داخوه هم داخوه و هم هستر آجید بارینه و هم جی روشاوی تندرستی هم جی نگیویش کستی تماشوانی برومت اف بارکون اف هیوان لی بوی زندان ازیج بیدری ازیج در کبیم